گوشی۔ بیا، ادا بیا تو ما چارا۔ ڈنا تو منا وارت۔ بھائی، ختم، خلاص، خلاص، نی ما اشیا ووٹ نہ دیاں، خلاص، نی ما اشیا کدی بھی ووٹ نہ دیاں۔ تو گوشتا استی، ٹرالر والا بروا، ما گوشتا او، یس۔ تو گوشتا چیک پوسٹ والا دیر بیایا، ما گوشتا یس۔ تو گوشتا بارڈر پچ بہ با، ما گوشتا یس۔ تو بلے شراب اسٹور بند کتگ۔ ادا ما گوشاں نو، نیور کے استے۔ شراب اسٹور تو بند کتگ۔ کمال ہے یار، شو مکنے یار۔ آ ٹیم استی، شراب ما زرتا 500 روپیہ، 1000 روپیہ دو واٹ۔ نی یک واٹے شتا 1200۔ ما یک شرابے زرتا۔ ما یک شرابے زرتا۔ ما یک شرابے زرتا، 1000 روپیہ داتا، ما استی وامدار انگا 200 روپیہ۔ آ ممری چپس انگا ما نہ زرتگا۔ گڑا چونے یار، ای نی ما استی اشیا ووٹ نہ دیاں مولانا۔ کدی بھی ووٹ نہ دیاں نی اشیا۔ جواب ہے۔ اے، نا، نا، پشت، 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 پشت۔ ادا بیا۔ کجا روگے تو؟ من نی دریا ءَ چہ آیگ ءَ منچو۔ دریا ءَ چہ آیگ ءَ تو من دیما چو گندگ ءَ تو زانے من کئے؟ تو تر غوث پاک بہ بے نہ تو کئے؟ من باسط کنگ آں۔ اگاں تو کنگے، اگاں ملک بریکے، منا ترا گوں آ چیز ءَ چکارے۔ نہ تو ہمے گپ ءَ بجن کہ استے تو انی کجا ہو؟ من نوکی دریا ءَ چہ آیگ ءَ آں، من ترا دو جست کناں، منی مرد منی گپ ءَ گوش دار۔ بگو۔ اے منا مگو کہ تو کہاں سے آ رہے ہو، کہاں سے جا رہا ہے؟ باز جانو۔ ارے، دومی گپ منی ایشے۔ باز جانو چی آرمی والے ہیں یا کوسٹ گارڈ والے ہیں؟ تو اگاں آرمی والے ہیں، اگاں ملٹری والے ہیں، منا گوں ترا واسطہ نہیں ہے۔ او۔ منی گپا گوش دار۔ او۔ منا یکے می شناس کارڈ جستا مکا کہ من پیسرا چہ ریشہ عمر۔ او۔ چیا کہ من دوشی گینا، من دریائے توکا گردان و سیلان و ماور و کار و دیدان دمتی یل داتگاں۔ او۔ شرے؟ او۔ انی ہمشے اتکگاں سر بیتگاں۔ انچو کہ من سر بیتگاں، من اشی کہاں سے آ رہا ہے، انٹری کرو۔ ارے یا رب العالمین، من دریا ءَ چہ آئے گا، انٹری کرو۔ کہ شما بگوشے چکن انٹری چی ہے؟ انٹری مئے وقت ءَ انٹری و نہ بیتا من چو۔ گپ اشی نی من ترا لاتے گپاں کناں۔ گپ اشی، من انچو کہ کٹی من یل دات، من گو گونڈلا منی کٹی ءَ برے برزا۔ او۔ انچو گونڈلا منی کٹی کہ بو برزا۔ من انچو کہ ایر کپتاں ہشکی و پادے تر توکے و پادے ہشکی آئیں۔ او۔ من انچو کہ ایر اتکاں، منا گوشی تو کہاں سے آ رہا ہے؟ من گو یہی نشانے با۔ نی تو مرتگے۔ من لاپ منی ہنچو دردائیں دریا بیتگا نا۔ او۔ لاپ منی دردائیں مچدا ہوا۔ کنڈیا ما کموتی لاپ حالی کو منچو۔ او۔ لاپ حالی کو، ہانجک منی دستائیں سے کہاں سے آ رہا ہے؟ او۔ ارے ہانجک دستائیں کہاں سے آ رہا ہے؟ شین جست کنا۔ راجا۔ ترا پلک پانا ہو۔ یہی۔ یہ شریں با۔ من لگیری جی کہ سروس من گونے پلک پانا، من یدر اڑے انجن ماننے و شوم۔ او۔ او نہ ہولنگن سر رو کائے کٹیے۔ تو انی گڑا تو منا گوشے کہ پلک پانا ترا گون۔ پلک پانا ٹیم بے نی شپے نفسا۔ او۔ ما یہ ٹیم پلک پانا چون کنا۔ مولانا ما کہ نودا دپا وزا دپا مولانا پیدا کہ دماغ خراب ہے۔ گپا گوشدار۔ تو ہستی منی یک پیغامے بر مولانا سر کن۔ باریں بگوش من چو۔ منی پیغام اشی کہ ہستی مولانا بگوش کہ باسط کنگا گوشتا تو شراب اسٹور چی واسطہ بند کتگا؟ تو بلائیں بے سدی منا غوثا جتا کہ تئی گونا ما گپایا۔ تو شوپگائے شو۔ آ مولانا شمے واسطہ وترا کشت ایر کتا، تو برو ای دست و پاداں شود یا آپاں بور۔ آئی شمے واسطہ واجہ انچو بلائیں کتا۔ ما چیا دست و پاداں بشوداں پدا آپاں بور؟ ظاہر ہے آپ ترا ورگی ہیں کہ تو سدرے۔ یہ ٹیم کہ ترا شخص ترائیں گڑا تو آپاں نہ ور چی جس ورے۔ اے ٹیم میں عادت ہے۔ اے آپ تی شمارا وارکاں شرابیاں۔ ہاں۔ بلے منی گپا گوش دار من چو۔ اے نہ گندگے ایکسیڈنٹ و کار، اے گھٹنا و اے چم دراو کائی، اے درو ہمے شومیں شرابیں چکاں۔ اے شرابا گندے نا، چہ بازینے تباہ کتا۔ ترا بچار، تو چونیں بچکی ء ماشاءاللہ رستہ رستہ چو ہمبا ایرے، بلے تو تترے گئے۔ بنیاد ہمیں شومیں شراب چکاں۔ شراب مور۔ شرے۔ شراب شریں چیزے نہیں۔ شرے۔ تو برو مولانا کرا۔ ہو۔ برو ای دست و پاداں چک ای آپاں وار۔ گڑا تو بچا دیما کامیاب بئے نہ بئے۔ ہو۔ اے، اے، بیدا تو، بیدا، بیدا بوش۔ ہاں۔ بچا بیا۔ بگوش۔ بگوش، چشی اتکگ انگہ نزدیک تر بیایا؟ نزدیک تر میا تو کرنٹ جنے۔ ادا اوشت ادا تو ادا چی دگا نہیں دینا کا، تو کجا روگے؟ ما روگیں غریبیا۔ نی ما گو ما کائیں گو گراک و یکی۔ ناودا تو برو۔ دادشی ازدے برو۔ او دوشیگین من داشتی، منا غوثا جتا کہ ایشی کرا من نشتگا لپٹگا، وہ چوپتا۔ غوثا ترا جتا، ایشی کرا نشتے، یعنی مردمے؟ اے کمبہ شتگینی ودا فرمانی، ما شتا نی گڑا با۔ تو ایشی وڑ نزانتا، ما ایشی وڑا زانا۔ آ تی گپا بیجا بارے، درستیں گپا بیجا ہوریا۔ تو کجام درمانی ہے؟ ما سرین درد، ہڈ درد، پیسگین، گردر، بلاوڑ، بنی، پرچنگ، مار پوجو صدا پہ للگا قسم۔ تو منا زانے ما کئے؟ تو کئے؟ ما باسط کنگا یار۔ تو اگا کنگے، اگا نور پورے، اگا ملک پیکے، اگا شیزان جوسے، منا گوشے چکارے۔ شما مارا کشتیر کو، بیزاری کتا۔ تو من توار چیا جتا؟ ما بیزاری کے وای توار جنگا۔ ہر جاگی گور برو گوشی بوش، ہر جاگی برو گوشی بوش۔ ما انی سیرا بیتگا، انی سیرا بیتگا۔ آگ دے ما رضا محمد گو کہ من گد گورانے سیر من رہوں لوگا۔ ہاں۔ شرے، ما چو درتکگا، سیرا چی کم دیم ترا شتگا۔ یکی جتا ٹارچ منی چمانی توکا یار۔ اے کئیں؟ منا گوشی روکو، روکو، روکو۔ آؤ نا۔ آؤ، آؤ، بگو، بگو۔ منا گوشی کہتے، کدھر سے آ رہے ہو؟ مگو گودبری سے آ رہا ہے۔ آؤ۔ آؤ۔ آؤ، انچو سے۔ گودبری سے آ رہا ہے۔ منا گوشی شناس کارڈ کدھر ہے؟ مگو شناس کارڈ منا کجے؟ منا گوشی نہیں ہے، مگو نہیں ہے۔ منا گوشی داڑا گوشی بے، مگو ابڑے بابی۔ اے۔ جند منی نیاڑی من روڈ سر دارا گوشی منی عزت۔ گڑا؟ گڑا چی من دارا گوشی کتے، جتے لگتے منی لاپا۔ لاپ تے دیمے تی پشتا جتگی۔ اے گپ تے صحیح منی پشتا جتی گڑا من لاپ و پشت دے گئے۔ تو گڑا، تو برو شناختی کارڈ تو چا؟ تو وتی شناختی کارڈ چی واسطہ نہ بنائینے؟ من شناختی کارڈ وتی یاد برینا، من شتگا میں نادروایا۔ او۔ نادروایا من شتگا، منا گوشی کہ استی تی نام بگو ما گوشتا، پت نام گوشتا، مات نام گوشتا، میتگ نام گوشتا، ایڈریس داتا، نی من جنس نام اتکا، گوشی مرد لکھا، عورت لکھا، من گو ایز you wish. ہرچی تی مرضی ابھی بلک نا، ما تی مستر نہ۔ تو بارے ابئیے، امئیے۔ اے، ما اگا ابئیے، امئیے، ایشی فیصلہ عوام بکتے، بلے ما ترا چی وش اتراں۔ ہاں، راست گوشاں، ایشی چی ما شتر ڈیلا ڈالا یا۔ اے، ڈیلا ڈالا کئی؟ تو ہستے نہیں تو اجی ماحول خراب کتا۔ ما ماحول خراب کتا؟ ہو۔ ما؟ ہو۔ چتو ما ماحول خراب کتا؟ ما دنیا ءِ پرامن ترین قوم ایں، اتیا نے اتیا، اے دنیا ءِ پرامن ترین قوم آں۔ بگو چتو؟ چتو؟ تو کدی اشکتا ما کدی بھتہ گتا؟ نو۔ تو کدی اشکتا ما رشوت زرتا؟ نو۔ تو کدی اشکتا ما ووٹ زرتا، اسمبلی شت کہ مردم دھوکہ داتگا؟ نو۔ تو کدی اشکتا ما یک لوگی ءَ جمپ جتا؟ نو۔ تو کدی اشکتا ما یکی سرا پسٹول داشتا، ای موٹر سائیکل برتا؟ نو۔ تو کدی اشکتا یکی جیبا من دست گد داتا او آئی موبائل کشتا برتا؟ نو۔ تو کدی اشکتا ما ڈیزل والے آنی کرا بھتہ گتا؟ نو۔ تو کدی اشکتا ما چیک پوسٹ جتا؟ نو۔ گڑا مارا چی پرامن تریں مردم آ؟ بلے جنت بازار ءَ تو پنڈگ کئے روکنتے؟ آ وہ بچا تا ہمیں دہیں بیستی کلداراں ای جمعہ پرا جمعہ دیتا، اگر شما ایشا گٹکا ماوا کنے، ہمیں دہی کا مارا دیتا، شما نشایا چی بچتا، ما اگر دو تندوری نگن وریں، ما وترا قبض کنے، شما را ثوابی رسی۔ ما ترا چی واسطہ ہوتے دہی کا بیستی کا بھی دیا، شراب وہاں چو مہنگے۔ مہنگائی آ، دا مہنگائی چی مہنگا نہیں؟ درست مہنگا ہے، آرت مہنگا، روگن مہنگا، شکر مہنگا، ٹماٹر مہنگا، بٹاٹا مہنگا، سبزی مہنگا، ماہی مہنگا، گوشت مہنگا، اگر ریٹ کپتا خالی مئے۔ ہاں۔ نہ بڑی۔ تو منی یک پیغام ہے، تو منی دے پیغام ہے۔ جی؟ منی یک پیغام ہے، ہستے پیغام ہے تو تئی پیغام ہے، تئی پیغام کہا بھی جی ہاں؟ ہستے منی پیغام مولانا بدے۔ مولانا آ بگو۔ تو مولانا بگو کہ ہستے کنگا گوشتا، تو ہستے شراب اسٹور چی واسطہ بند کتگا؟ اے، اے۔ بگو۔ ما اگا ترا بگوشاں ترا لعنتی، ما تا گناہگار باں۔ ہاں۔ پرچا کہ اے ٹیم تو کسی ناپاکے۔ شرے نا؟ تو گڑا کجا پاک؟ مولانا شاباشیں، مولانا شاباشیں۔ مولانا اگا شراب گتا بند کنگائیں، شمے واسطہ ترا شراب نرسی، تئی علاج بیتے۔ ہاں؟ منا بچار، ما مشکا گوشاں من ترا چہ شتر، زانے چی من ترا چہ شتر؟ بگو، بگو۔ ٹھیک ہے؟ مرچی اگدا غریب، امیر، فقیر، ماہیگیر، دکاندار، ہرچ طبقہ مردم، ہر علاقہ مردم اتکگا دھرنے سرا نشتگا، تو ادا نشایا چکر رگئے۔ ٹھیک ہے؟ اگر ہر یک مردم یا مولانا ساتھ دے گئے، مولانا شمے واسطہ وتی جند کشتا۔ ٹھیک ہے؟ مولانا شمے واسطہ وتی جند کشتا، وترا عذاب کتگی، بلے شمے دکان پچا۔ مولانا شمے واسطہ وتی جند کشتا عذاب کتگی، شمے دریا یا در روگایا۔ شمے واسطہ مولانا وترا عذاب کتا، شمے گاڑی اودا تیل کشگا۔ ٹھیک ہے؟ بلے بیا کہ من ترا گوشاں، گندے مولانا یک اعلانی مارا بکتی گوشتی سجی حدا بیا تو ما سجی پاکستان حدا ادار نہ دیت گتا۔ ہاں، ما دا گپ، بلے بیا کہ مارا اجازت نامہ نہ ملتا۔ اے، گپا گوش دار، گپا گوش دار۔ ہاں۔ شراب اسٹور گڑا بند کتگ، گڑا بلیک ءَ چیا بند بیگی؟ بلیک ءَ بند بکن۔ بلیک والا شما اے، شما بلیک والا، شما بلیک ءَ زیرتاں ورتاں، بلیک ءَ مزیر ءَ مورتاں، ہمے زر ءَ وتی چکانی مات ءَ بدے تو چک ءَ محبت تر دنتیں، چک ءَ پیار تر دنتیں، اے زر ءَ روئے شراب والے دیتاں، آ عیش کنگ ءَ، شما برباد بیگئے۔ دل ءَ تئی ڈمبرتا، گردہ تئی شتگا، میدہ تئی خرابیں، جگر تئی خرابیں۔ چم تئی کور ءَ، اے عمر ءَ چشمہ ءِ سرا ئے۔ تئی لاپ چک کتگی وڑا۔ منی لاپ ءَ و ہلار مانے، من ترا گوشگ ءَ آں، بہتر شتر ہمیشی، انگا تو روگ ءَ ئے کجا؟ منا بر لوگ ءَ رسین یار۔ یا اللہ۔ یک گپے گوش دار۔ ترا من چون زرت کت کناں؟ ترا بڈا کناں یا ٹیکٹری ٹائرے بڈا کناں مانا یا؟ او۔ تو ہستے۔ تئی جونا، تئی جونا۔ من ترا بڈا کناں، بلے من لوگ ایڈریس وتی یاد نہیں۔ لوگ ایڈریس یاد نہیں؟ الا من نظر من کیا نہیں، موتی نام بھی بیال کچھ۔ ترا گپے من بگوشاں۔ او۔ تو برو شپی دھرنے سر وپس، تو برو لوگا۔ انا اودا من جننتے۔ ترا کس نہ جاں، یکے نہ جاں۔ اے دھرنا عام مردماننگے، عام شہریاننگے۔ ادا کس کسا نہ جنتے۔ کلی قربانی بہ دیتا، قربانی شمے سرا دے گے۔ ٹھیک ہے؟ کشتا مولانا آپ شما بہ دیتا، کائے گو، بیائے گو، نہ آئے گو، بائے بائے، ٹاٹا گڑا۔ منا برگو، برگو منا دستا گر یار تو آ۔